نهزب كتما مقله نأغلغلوت قرب ستماي زهب قدب قرب سجن مقابي ماخلاي مسمر حالي إلكتريك تسريقهم ناب 10 دخلت تحت 2016 عامت مرت أبزو قحليتي سلام قلباب بمقبار نهزب كتما مقله أغلغلوت قرب ستماي زهب قدب قرب سجن مقابي ماخلاي مسمر حالي إلكتريك زقلقل زنبره نجزئو مننتهم بزي تفرطو قدم تحت قحيلو كم زحدره ركب هزب حالي إلكتريك تقرأي أفريط ألام حلافي ركب هزب حالي إلكتريك جنفر تقرأي عطو قرماي قدي أبزي قرب أوان تراي نقامران جالوغتن زوسد حالي مسمر إلكتريك تماسع لقوحت كم استفاصومن حزر ما نسال سيوان بستفلي من كوعن هزب كتما مغلة عاقل قولت قرب ستماين زهب قدب قرب سجن مقابي ماخلاي مسمر حالي إلكتريك زقلقل زنبره كم استوق حلا برحلام بمسرة زي أكاديمي أمر حملس جناو قلقارت زهب زنبره كومباكت ترانسفورمر مقابي HTUG جمد إلكتريك بمعنى عاقل قولت حالي مبرحتي اتخبابي كم استوارت أفريطم بترجمي عب حالي إلكتريك زبط حزر لو قحلت بعقون مكلخال عكرت سأتان حزب بنقحات أنصار زوم قحلات دو انتزيلم نهزبي عقلولوت مهاب تكالم كم تسقمو عطو قرماي عرضي ألام أزيكم زلون كل ما بوليس مقاله معون حاشوشن استسرقت تندينون عب تحتي قطر كم زو علون تفليت ألام توم قبنات تحت 10 عامة مرت كنات الفحم تسرق النزبل من ملكتي نابو بوليس كفل كدم حادنت قريبهم أتي من ملكتي استسرق فحم يحب الليو زبالو بطاون تتقيم يوم بوليس كفل كدم حادنت زغربو لتقوما بتوسخي مردات الدحر متنخر ناب فتشات يوم بوليس نابتي استتقومو بوتا كيدو فتشنتي استسرق 10 كنتال فحم سرخبهم عبتي مربع زرعيو حملاوي تخلي تطراطيرو انت مرمرهم استزرع معون حاشش كان بيت مخانو عرغاغيصم ازازي بوليس تي كفله كتم حادنت تغلاي ملو ابرها كم زولم تبدالي فحم طفي وقف تشلو ابز حبر غزام استزرع حاشش كان بيت تطرطاري كنكنا غبرلم ايد بيد ابقو زرمو على ارضي علم بوليس كفله كتم عد حقي مقلون كبيت غحلت تندينون زفصم تطرطرتي اب تحتي قيدو علم بوليس كتم عد حقي تحساس 10 عامه مرت كم زحبرهم ابتا كفله كتمات صنعت ويانه قطنا ودقت ليتي سلام قلباب بمقبار بزتودب ملكعن بمكينه صعنت تحجيزهم تندينو حدو الكسب كغحلو زرخبهم تطرطرتي مسزو حلو نبرت اب تحتي قيدي او علم ملام تطرطرتي اب تحتي قيدي اب معال تساتف حزبي العلنير زبل بوليس تتنخيرو كقصل ما صاوعت مغرابي تقليصم ناي مبرق أمحارة كل فانو نبدو تجري كم زعتي تقلي سلام مبرق أمحارة فانو نبدو تجري ورد رايا علامات أبيع مروا زعتي تمال 10 خلت تحت 10 عام تمرت مخانو تقلي سلام ليتي ساعات شعات كم زخنوني تحبيرو تمعطوقات أبت أبيع كابز ركبوا ميليشيات ل10 كلاشين تتوقاسن زوسدن تخون نبت أنا أبيع بمتاو للي 4 كارتون بلان بنيتن قطرو زي فلت مدحنتو سيدميام أبتخابين زركب حزبي زقافعون تخونو حزي كابتي كتما وصيم عبدالله تكتما عريدهم يوم زركبهم وسنا وسن زركب حزبي لعل تنقاق كجبر كم زلو دمايو صاوعت قريب سلام اتقات فانو بدقفتهم ويدما فلفل بروباغاندوم زخنا ميديات ابيلهم ابز حزوان مس تግራይ ዝምድናታቶም እንደመመሓሽን እቲን ዓመታት ዘለቀ ዝበልዎ ጽልእን ቅርሕንትን ንኸብቅ ዕድማ ከም ዝሰርሑ እናገለጹ እዮም ዝርከቦም በአንጻር ድማ ኣብ ባይታ ናቶም ልኡኻት ወይ ድማ ጉጅለ ዕጡቕ ድማ ናብ ግዛኣታት ትግራይ ኣትዮም ወራ እናገብሩ እዮም ዘሎም سرعات بلسبنا تجارو عسيرهم منجس فيدرال عبد تجري زجاج من دركن تميتن كي وجن جزيام محدار تجري كمزعاز زود ما تسمع علام مثلا تحدوش عبد كباب 20 كلتن بوليت انا تابع عبد بحال بيت معسرتي كمستعسرت يعني ما حد كابتم عبد كتما ادي سما مستعسر تجارو حنت خوين علام بوليس ادي سبا لومي كباب ساعات شمونتن مسرتن نسنت باباوي ميزان تسفين حوسو 10 7 كم عسر يتفليتم انتم 10 3 كالوت لومي اماسيم كفترن كلام مسرات جن حزون عبد بيت معسرتي كم زلاي تقليزم زي كم ديلن كل دما قدما مستر ابي احمد بريزيدنت جزيام محدار تግራይ ጌታቸው ረዳም ቀጢን ትእዛዝ ከም ዘወርደሉ ተገሊጹ አላም እቲ ግዝያም محدار عبد ትግራይ ጥሜት አለ ይሉ ከይ ወጂው ትእዛዝ ቀድማ ሚኒስትር አቢ አህመድም እቲ ትእዛዝ ቀድማ ሚኒስትር ድማ ነቲ ጀነራል ታደሰ ወረደ ቅድመ ክልተ ሰሙን ኣብ መድረኽ ጹ አኺባ ግዝያም محدار ኩነታት ጥሜት ዝነጸገውን እዮም ጀነራል ወረደ ኣብ ትግራይ ዝተፈለለያ ዞባታት ኣጋጢሙ ዘሎ ጥሜት ኣዝዩ ዘተሓሳስብ ብምዃኑ
ዓለም ጥሜት ኣጋጢምና ኢልና ንኣውጅ ኢል ነይሮም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ግን ብስንኪ ኩናትን ድርቅን እዋኑ ዝሓለው ዝናብን ጥሜት ብምግጣሙ ህይወት ኣማይት ሰባት ከም ዝሓልፈ መንግስታዊ ሚድያታት ትግራይ እናፀብፀባ የንቀንያን ግዚያዊ ምምሕዳር ትግራይ እውን ኣብ ትግራይ ልዕሊ 80 ሚእታዊ ህዝቢ ህፁፅ ሰብኣዊ ሓገዝ ከም ዘሎ ገሊፆም እቲ ብርክት ዝበላ ወረዳታት ትግራይ ዘጋጠመ ሓደጋ ጥሜት ንምምካት ዝኽእል ኮሚቴ ተኣይሹም ሰብኣዊ ሓገዝ ናይ ምትእኻብ ከም ዝጀመረ ሓቢሮም ኣብ ትግራይ ጥሜት ኣሎ ተባሂሉ ግን ብዕሊ ኣይተኣወጀን ሰባት ግን ብጥሜት ሕማቕ ሞት ይሞትን ካብ መርበቶም ይፈልሱን እዮም ዘሎም እቶም ካብ ትግራይ ዝወፁ ዘለዉ ሓበሬታት ከም ዝረድኦም ብኣንጻሩ መንግስቲ ፌደራል ንትግራይ ሓዊሱ ኣብ 4 ክልላት ዘጋጠመ ሓደጋ ድርቂ ናብ ደረጃ ጥሜት ኣይተሰጋገረን ብስንኪ ጥሜት ዝሓለፈ ህይወት ሰብ እውን የለን ክብል እዩ ገሊፆም ኮሚሽነር ኮሚሽን ሓደጋን ቅድመ ምድልውነትን መንግስቲ ፌደራል ዶክተር ሽፈራው ተክለማርያም ንማዕከና ዜና መንግስቲ ፌደራል ኣብ ዝሃቦ መግለፂ ኣብ ክልላት ትግራይ ኣምሓራ ዓፋርን ሶማልን ብሓደጋ ድርቅን ውሕጅን ዘጋጠመ ሓደጋ ድርቂ ከም ዘሎ ድሕሪ ምእማን ተጋጢሙ ዘሎ ሓደጋ ድርቂ ግን ናብ ጥሜትን ሞትን ተሰጋጊሩ ዝብል ዘረባ መሰረት ዘይብሉን ዘይተረጋገፀን ኢልዎም ሓደጋ ድርቂ እምበር እቲ ሓደጋ ድርቂ ናብ ጥሜትን ሞትን ተሰጋጊሩ ተባሂሉ ዝዘረቡ ዘሎም ሓበሬታት ካልእ ልኽቱን ዕላማን ዘለዎም ኣካላት ዝነዝሕዎ ዘለዎ መሰረት ኣልቦ ወለን ሳይንሳዊ መሰረት ዘይብሎም እዮም ክብሉ ወሲኾም ገሊፆም እዮም ነቲ ጋጢሙ ዘሎ ሓደጋ ድርቂ ናብ ጥሜት ከይሰጋገር መንግስቲ ፌደራል 11 ቢልዮን ብር መዲቦም ይሰርሕ ከም ዘሎ ድሕሪ ምግላፅ ኣብ 4 ክልላት ቀዳምነት ክወሃቦ ንዝግባእ ብምሃብ እቲ ኮሚሽን ይነጥፍ ከም ዘሎ ሓቢሮም قدما ሚኒስትር አብይ አህመድ ዝወደበ ዋዕላ ቀይሕ ባሕሪ ኣብ ዓፋር ተሳሊጠሎም ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ዘለዋ ስትራቴጂካዊ ድሌት ጠመተ ዝገበረ 5 ዩኒቨርሲቲታት ዘዳለዉ ዓውደ መጽናዕቲ ኣብቲ ንዓፋር ቀይሕ ባሕሪ ማእከል ስሕበት ዝኾነት ርእሰ ከተማ ክልል ዓፋር ሰመራ ተሳሊጠሎም ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ሰመራ ዶክተር መሐመድ ዑስማን ኣብቲ መኽፈቲ መድረ እቲ ዓውደ መጽናዕቲ ረኺቡ ኣብ ዝስምዕ ዘረባም ድሌት በሪ ባሕሪ ኢትዮጵያ ንምዕዋት ምሁራን ዓውደ ምርምር ንኽፈልዩ ዘኽእል ታሪኻዊ ፍጻመ ምዃኑ ከም ዝተዛረበ ገሊጸናሎም ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ምሁራት ድማ ኢትዮጵያ ንዓበየን ዝመጽእ ኢኮኖሚን ምትሕባር ህዝብን ከምኡን ዘባው ምትእሳር ረኣያን ምዕዋት በሪ ባሕሪ ክትረክብ ከም ዝግባእ ሓቢሮም ይብል ተጸብጻቦም ግዝያዊ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ አዲስ አበባ ዶክተር ሳሙኤል ክፍሌ በጎኑ ናብ ቀይሕ ባሕሪ ኣዝያ ቀሪባ ትርከብ ኢትዮጵያ በሪ ባሕሪ ዘይብላ ምዃና ክሕርን ይግባእ ምባሎም ተገሊጾም ዲፕሎማሲ ሶፍት ፓወር ኣብ ረብሓ ብምውዓል ሕቶ በሪ ባሕሪ ብርካብ መልሲ ንኽረክብ ክስርሑ ኣሎም ዝተባሃለ ኮይኖም እቲ ዓውደ መጽናዕቲ ዩኒቨርሲታት ሰመራ ኣዲስ አበባ መቐለ ጅግጅጋን ድሬዳዋን ብሓባር ዘዳልዎ ምዃኑ ተገሊጹሎም